السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یا ایھا الذین آمنوا کونوا قوامین بالقسط شہداء للہ ولو علی انفسکم او الوالدین والاقربین ان یکن غنیا او فقیرا فاللہ اولی بہما فلا تتبعوا الہوی ان تعدلوا وان تلووا او تعرضوا فان اللہ کان بما تعملون خبیرا۔ فإن الله كان بما تعملون خبيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج گوں وتی شیر گلڑیں بچ و گوں وتی شہناز و مہنازیں دوتگ و جنک و چک و اولاداں۔ اللہ ءِ کلام پہ ما و شما جہان بینی و جہان گندی و جہانداری ءِ دود و قانون زرتگ انت و اہتگ انت و مارا داتہ و سرفراز کرت۔ چہ آ قانون یکے ایش، کونوا قوامین بالقسط۔ آئی ما چارت کہ شمئے ذاتی نپ یا ذاتی نقص چی؟ کونوا قوامین بالقسط، عدل و انصاف ءِ سرا محکم اوشتوک ببے۔ اے پیسرا شما وانت، لوگی مسائل، سانگ و سودا، جدائی، آ بازیں قانون ونتگن، چہ سورہ نساء بوتا، آل عمران بوتا، سورہ بقرہ بوتا۔ پہ شما ہر پیمیں، ہر گم و گیگ ءِ قانون و نظام و دود جوڑ کنگ بوتا و شمارا دیگ بوتا۔ نون بوشتت ہمے قانون سرا۔ قوامین بالقسط۔ و آ ہم چہ پہ؟ شہداء للہ۔ خاص پہ اللہ ءِ رضا ءِ خاطرا کہ شمئے گواہی و شاہدی پہ اللہ بہ بی کہ اللہ ہم گواہ و شاہد انت شمئے سرا۔ شمئے ہچ چیز چہ اللہ ءَ چیر نہ انت و شما ہم چہ اللہ ءَ ہچ چیزے چیر دات نہ کن۔ ولو علی انفسکم، تنا اندازہ ای کہ ہمے گواہی و شاہدی کہ اگر شما دئیت، شمئے جندئے نقصان ءَ بروت بکپی۔ شمارا ہنچیں تاوانے بدنت کہ شما آرا سگت بکنے یا مکنے، بلے پدا ولو علی انفسکم، اے شاہدی و گواہی پہ عدل و انصاف بدے، توری اے گواہی شمئے جندے خلاف انت۔ چیا کہ آخرت ءِ نقصا و محفوظ بے، چہ آخرت ءِ عذابا و محفوظ بے۔ اگر دنیا و دنیائی خیری و نپعی چہ شمئے دستا رو، بلے آخرت ءِ خیری شمئے دستا کے۔ و اے چہ ہر چیزا مہمتر و مستر۔ ولو علی انفسکم او الوالدین۔ یا ہمے گواہی و شاہدی کہ شما دے، یا ہمے حق و انصاف ءِ سرا کہ شما اوشتے، ہمے شمئے حق و انصاف ءِ سرا اوشتگ، شمئے پت و ماتانا نقص، بلے پدا ہم کونوا قوامین، باید انت کہ ہما عدل و انصاف ءِ سرا اوشتے۔ اے یک گپ۔ یا شمئے دگہ نزیکین یارا نقصے رسے، براتے، چکے، گہارے، بیل و براہندگے، دوست و سنگتے، کونوا قوامین بالقسط۔ اودا ہم ہر حالت ءَ انصاف ءِ سرا اوشتوک ببے۔ و شہداء للہ۔ اودا ہم مقصد شو اللہ ءِ ذات ءِ واسطہ شاہدی۔ اللہ گواہی ببی، مقصد اللہ رب العزت راضی کنگ ببی، مقصد چہ اللہ ناراضگی وتا درکشگ ببی، وتا دربرگ ببی۔ و ہما کس بابت کہ شما شاہدی دے یا گواہی دے، اودا ہم بری بری انسان دل سری۔ یک مردمے وشحالیں مردمے، سیریں، آبادیں، میریں، سرداریں، معتبریں مردمے، اگر ما آئی حقا شاہدی بدیں، مارا فائدہ ہی نہیں۔ یا اگر ما ای شاہدی آئی خلاف ہیں، ما آئی خلاف شاہدی بدیں، مارا نقص۔ یا ہما مردم کہ آئی بابت شاہدی دیگیں، لجویں، غریبیں، نیزگاریں مردم، چہ فائدہ پر شی حق شاہدی دیگ یا شی خلاف شاہدی دیگ؟ فرمان کہ دوئینانی بابت بزن، فاللہ اولی بہ۔ چہ غریب آ مردم یا امیر، اللہ چہ ہر کس پہ ہر کس نزدیک تر۔ آ غریب ہم پہ اللہ امرا نزور و غریب، آ سیر و وجنود ہم پہ اللہ مہربانی و فضل سیر و وجنود۔ ارا اللہ ہمیں توان و استطاعت داتہ۔ اچھا وتا و چہ وتی جندا نہیں، اللہ داتگیں ہما بود و استعداد و صلاحیتانی برکت۔ فاللہ اولی بہ۔ اللہ پر آئی چہ ہر کس ہیش و پیش۔ گڑا شما اے بچارے، وقتی کہ فاللہ اولی بہما، کہ اللہ پر آیاں چہ ہر کس نزدیک تریں، ادا منا و ترا ہما اللہ حکم داں، کونوا قوامین۔ قوامین یعنی مضبوط اوشتو۔ اے نہ کہ بری دل پوپانی گورا رو، بری جگرانی گورا۔ کونوا قوامین، صاف و محکم اوشتوک ببیت انصاف سر۔ انصاف شاہ ما مپروش۔ انصاف کشک و لکیر لگت مکن، سرگوازین مکن۔ چیا کہ فاللہ اولی بہما، پہ ہر کسا اللہ دیما و ہما اللہ حکم کہ کونوا قوامین بالقسط، اگر شما ای قوامین نبیت و عدل و انصاف سر محکم و مضبوط نہ اوشتت، گڑا شما کئی حکم پروشتا؟ اندازہ بجنے۔ یعنی کہ میر صاحب و غریب صاحب۔ تو خدای چکریں نو معاملہ ہے کہ اگر آرا شما چوٹ کنے تو چپی روے، شما وتی دنیا و آخرت تباہ کرتے۔ گڑا چی بکنے؟ خبردار، فلا تتبعوا الہوی۔ خبردار مبیت کہ ادا وتی دل واہگانی رندا بکپے، لے منی براتی، منی پتیں فلانے، من وتی پتیں خلاف شاہدی بدیاں، من وتی ماتیں خلاف شاہدی بدیاں، من وتی چکے خلاف شاہدی بدیاں۔ اگر ردیں بدے، اگر رد نہ، نہ۔ قوامین بالقسط معنی ہمیش کہ انصاف سرائیں ہمائی ہمراہ بو، کہ حقیں ارا حق پیش دار، کہ ناحقیں دیم بوشت کہ اے ناحقیں، سینگ پرک کن بوشت۔ یک اے شاہدیاں کہ تو پہ اللہ دیے، اللہ تی پشتا گو، اللہ زور گون تو ہمراہ۔ فلا تتبعوا الہوی، گڑا اے بابت وتی خواہشات نفسانی رندگیری مکنیت کہ ان تعدلوا، یک کش کنے وترا، چوٹ بکنے وترا، او تلووا، یا وتی ہبراں چو بگردینے تو ہمے پیم مانا دار بکنیت کہ آ کہ بزگیں حق واہندے، آرا نقص برسی تو شمے طلب مردم و مطلب مردم آرا فائدہ برسی۔ اے پیم مکن۔ اگر شما اے پیم کت، و ان تلووا او تعرضوا، اگر شما وتی دپ و زبانی ہبری چوٹ کو یا چہ ہما حقیقت منکر بوتت، فإن الله كان بما تعملون خبيرا۔ و شر بزانت کہ اللہ ذات شمئے کرتگیں ہر یک کارے ءَ را سرجم و سرپورہ خبرداریں، گندوکیں۔ ہرچی کہ شما کرتا اللہ دیستا، ہرچی کہ شما گوشتا اللہ دیستا، ہرچی کہ شما دل و خیالانی تہا کیت و اہتا اللہ دیستا۔ پمیشا اللہ شما را حکم دگا کہ کونوا قوامین، حق و راست اوشتوک ببے۔ اے بوت اللہ قانون اے بابت۔ چون مارا ادا اے اللہ مبارکیں کلام ءِ اے فرمان ءِ تہا آدینک پیش دارگ بوگا انت کہ عدل و انصاف ءِ سرا اوشتگ ہر یکے ءِ کار انت۔ اگر حاکم ءِ، اگر رعیت ءِ، اگر افسر ءِ، ہر کسی دست تا چہ اندازہ برزیں، ہر کسی اختیار تا چہ اندازہ بازیں، ہما اندازہ آئی سرا فرض انت کہ کونوا قوامین بالقسط، عدل و انصاف ءِ سرا بوشت۔ یکے وتی لوگے ءِ تہا وت یک زالے و دو چک کن، کونوا قوامین بالقسط۔ یکے میتگے ءِ کماشیں، 200 300 لوگے، کونوا قوامین بالقسط۔ یکے ملک و دمگے ءِ کماشیں، راجے ءِ میر و سرداریں، کونوا قوامین بالقسط، پہ عدل و انصاف بوشت۔ اے مچارت کہ ترا اے مردم دوست بی بلے ناانصافی، ترا اے مردم دوست بی بلے ناحقی، و ترا ہما کہ دوست بی تئی فیصلہ ءِ دیم ہمانگو بہ بی، اے نا۔ وان تلووا او تعرضوا، اگر شما چہ انصاف ءَ منکر بہ بیت و وتی ہبراں چپ و چوٹ بکنے، فان اللہ کان بما تعملون خبیرا۔ گڑا اللہ ذات شمئے کرتگیں ہر یک کاری ءَ باخبر و سہی و سرپدے، گیرت شمارا۔ و اے پیم کہ اللہ رب العزت فرمان کن، ان اللہ کان بما تعملون خبیرا، بما تعملون بصیرا، بما تعملون علیما، قسم قسم پیما اے مبارکیں صفت و آیات آتگ۔ مقصد ہمیش کہ گڑا بچارے، مباہینے وتا۔ تو گوں ہما ذاتا سودا جنگا ئے کہ نہ چہ آئی دستا درہت کنے، نہ چہ آئی اختیارا دربوت کنے، نہ آئی کارے خراب کرت کنے و نہ چہ آئی قبضہ یا درہت و پہ وتا راہ درگپت کنے۔ پمیشا راست گوش کہ تئی خیر ہم ہمشی تہا۔ گوں ہمے دانکاں مرچیں دیوان ءِ وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و کترہ منی و شمئے دنیا و آخرت ءِ توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔